قربانی چھ واجن عید الاضحیٰ چھ واجن یم سات اس قربان ذبح چھ کرن تو تم سات چھ اس گڈن چھ ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین گڈن چھ اس نماز ہن تہ تذکر کرن کہ گڈن سانی زندگی اندر نماز دی گڈن اس نماز ہن پاون بنے اس کرو ساری خرچے رنگ پوسا دوسا اتی کرن قربانی مگنی اپن اس نماز پڑھ متاثر ام اس قربانی کا تھئی ام اس وقت یہ اس نماز پڑھا کے روز اس قرائے آئی جو یو ظاہی بے نسا ام اس وقت نہ کر مگر احمد میرے ہاتھ ام ساتھ ام اس عجر احمد میرے ہاتھ ام ساتھ رتو یلی یوڑ نماز گزار آسیا اوش اس بار ہر پڑھن کہ انہ صلاتی ونسکی ومحیایا یہ نماز وم انہ صلاتی ونسکی من قربانی ومحیایا ومماتی من مرض من زدن روزن يوم تمام